انتهت قبل قليل فعاليات اليوم التكويني لانضمام عصبة السوس لكرة القدم تحت إشراف الإطار عبد العالي الرفالي والأستاذ عبد الواحد بن فارس المعد البدني فريق حسنية أكادير، واللي تلقى فيه مجموعة من المدربين والمعدين البدنيين ديال منطقة السوس دروس نظرية وتطبيقية في الميدان ديال الإعداد البدني. نمشيو دابا نشوفوا التفاصيل. ونوصيكم على التكوين المستمر. الا جيتي غير نهار وديتي فكره وش فكره ترسخت لك في الراس، راه هذاك هو الربح. توجور ونرسيك ديما الريسيكلاج ما كاينش الريسيكلاج، راه كتبقى ستاتيك انت بلاصتك والناس كتزيد لقدام، وملي كيتزاد ريكار بينك وبين الناس اللي قدام راه صعيب باش تلحق عليهم. نشكركم راه الشرف وسي الثقافه ديال المسير والمكتب هذا اللي تيبغي ولا صينونا التشجيع اللي يخدم وهذا الشيء ما يبقاش جالس وبقى يقول لك بريباراسيون فيزيك راهي تري ديفيسيل، لا تري ديفيسيل اللي بالنسبه لي جالس ما تيبغيش يخدم. في اطار البرنامج السنوي ديال عصبة سوس كرة القدم عملت الإدارة التقنية الجهوية بتعيين جديد بعد السي احمد فردادي كمدير تقني جهوي، اللي وضع واحد البرنامج مع السي احمد رموكي المدير التقني سابقا ديال العصبة كمستشار تقني، والعمل كان فيه هو ايجاد واحد المشروع تيتناسب مع الطموحات ديال الساكنه وديال اللاعبين وديال المدربين ديال جهه سوس. وهذا البرنامج يتكون بواحد برنامج ديال التكوين المستمر اللي غيكون على طول السنه باش تكون استفاده عامه بالنسبه للاعبين ولا بالنسبه المؤطرين ديال فئه الصغرى او المدربين ديال الهوات ولا التروازيام ديفيزيون ولا كاتريام ديفيزيون. وكانت سابقه اوليه في جميع العصابات لان عصبة سوس ديما كانت سباقه في مجال التكوين. وهذا التكوين اللي تنهضروا عليه تكون التكوين المستمر غيكون اولا الاعداد البدني، ثم غينتقل الكره الشاطئيه والكره النسبيه وكره القدم القاعديه، وهكا باش تكون كما تنقولوا التكوين تكون عنده افاده، لان ما يمكنش حنا نديروا واحد لا جورني واحد في العام ما تيستافدش منها ما تيستافدوش من الاطر ديالنا، بغينا الاستفاده تكون عامه وتكون طول السنه. وهذه كانت بادره باتفاق مع المكتب المديري والاعضاء ديال المكتب المديري والسي عبد الله بالقاسم كرئيس ديال العصبه، اللي كنا نصبنا على البرنامج ديال التكوين مع التنسيق مع الاداره التقنيه الوطنيه اللي فيها السي حرمه الله اللي تا هو عجبو هذا المشروع، وغنساهموا حنايا والاطر اللي معنا في وضع واحد البرنامج يتناسب مع عصبه سوس. Et si au niveau du dosage, au niveau de pas mal de choses, il nous risque d'avoir des super joueurs. Et si au niveau du dosage, au niveau de pas mal de choses, il nous risque d'avoir la vitesse et vivacité. C'est deux choses différentes. Et ça, il faut faire la formation. Ah ouais, tu peux le dire. Parce que c'est pas compliqué, c'est comme ça. Ah non, c'est اللي دوزنا لا ليسونس دي etc. على اللي قريناه l'éducation générale donc les jeunes l'éducation générale donc les jeunes خصنا نعطيهم. Donc ça c'est important d'avoir des notions en préparation physique parce que un entraîneur s'il n'a pas quelques bases il peut faire de grosses bêtises sur le terrain. Même si vous êtes hyper fort techniquement, tactiquement, si vous ne maîtrisez pas les aspects physiologiques de l'entraînement, vous risquez d'avoir des petits soucis. Donc le rôle de la préparation physique moderne aujourd'hui est primordial, donc il est indéniable que chaque club doit avoir un préparateur physique. Pourquoi? Parce que la préparation physique, c'est développer les qualités physiques pour les mettre au service du technico-tactique. Donc un coach, il doit trouver une équipe qui doit être en forme physiquement pour justement pouvoir mettre en place tout un travail technique et tactique et que les joueurs puissent répondre à chaque travail, donc à chaque séance, et qu'ils soient prêts à chaque échéance, donc les week-ends. Et d'autre part, la préparation physique permet justement de limiter
justement ces blessures ou de prévenir ces blessures. Donc sur notre chapitre, donc la préparation physique déjà doit commencer très très jeune, puisque on sait très bien que sur chaque étape de croissance, il y a différentes étapes de travail effectuées sur chaque qualité physique, et c'est à ces âges-là qu'il faut justement travailler pour pouvoir justement développer et entretenir ces qualités physiques. Comme ça, lorsqu'à l'âge adulte, vous avez un joueur qui a été développé correctement sur toutes ses qualités physiques, en fait on retrouve justement l'aspect technique et tactique qui sera beaucoup plus facile justement à mettre en œuvre avec un joueur comme ça qu'un joueur qui n'a pas développé ces qualités-là. Voilà, comme ça qu'on va passer. Voilà, qu'on va passer avec le. Après, on fait la même chose de l'autre côté, et ensuite on fait des petites différences, on arrête de passer. D'accord? 2 mètres, ça va, au-dessus de 2 mètres, ça ne sert plus à rien. Donc ça, c'est important à savoir. Et donc au début, vous allez voir, il y a toujours ça arrive des fois que des groupes ont un trop vite et plus d'avance. Donc il faut réguler ça, il faut leur dire hop, on arrête, on reprenait à votre tour. بالنسبة لهذه الأيام الدراسية ديال الإعداد البدني أيام مهمة بزاف، لأن كنعرفوا بأن العنصر البدني في كرة القدم هو عنصر مهم بزاف، وهو أصبح كعلم، يعني علم يدرس، لأن ما بقاش دابا غير يعني بالعشوائية، وهذه خصك ضروري يكون عندك واحد معلومات، واحد سميتو دراسات على الإعداد البدني. دونك هذا كيدخل في إطار لا فورماسيون كونتيني اللي هي سميتو تحت قيادة عصبة سوس لكرة القدم. لا فورماسيون كونتيني يعني التكوين المستمر للمدربين وسميتو المعدين البدنيين باش يبقاو في الجو ديال الممارسة وفي الإطار ديال الممارسة. يعني أي معلومة جديدة، أي أبحاث جديدة دارت في الميدان راه كيقدروا يتوصلوا بها هنايا في هذه الأيام الدراسية. حمو محال اونسيان جوور ديال حسن الاتحاد والزاد حسنية أكادير، داز بطولات، لعب دو فوا دومي فينال ديال كوب ترون، لعبت تقريبا من 89 وانا في الميدان حتى 2008، والحمد لله من تما بديت لي زونطريمون ديالي في 12 دي ستاج انيسياتور بروميير دوغري لا ليسونس بي، و مال ديال الفريق كنت فيهم طنجة، ايتملور، هوارة، وداد سمارة، ومؤخرا جاي الحمد لله دخلت للفريق ديالي الام وبديت في لي كاتيجوري الصغار. اول مره ندخل هذا الشيء ديال الميدان، وان شاء الله غنخدم وغنتصنت مزيان وغنخدم وغندوب لي زيفور ديالي باش ان شاء الله ندير ان كارير يكون مزيان مستقبلا ان شاء الله. وفي هذا الاطار ديال لا جورني ديال لا بريباراتور فيزيك تلاقينا مع الاخوان هنايا صافي لونطون ما شفناهم، وسانو في بليزير باش يكون هذا لو كونتينيتي ديال هاد لي ستاج هادو، باش ان شاء الله السوس تعطي دي بريباراتور فيزيك، لحقاش حنا في حاجه ماسه المدربين ديال البريباراتور فيزيك في هذه المنطقه، وان شاء الله بحال هاد لي جورني خصهم يكونوا دورون توت لاني ان شاء الله باش نحسنوا من الوضعيه ديالنا، من الثقافه ديالنا فيزيكمون.